اللہ پاک بخشندہ مہربان۔ اے چونڈے جنی ما۔ خیر، شما منتظر چونڈے جنی بشو۔ سلامت باتیں واجہ۔ قصہ حل قصہ۔ نی شما واجہ خود، واجہ یعنی اے گوشی آیگ شکایت نامہ شہباز شاہ ضابط ملک سرندی چہ دست لندہور بن سعدان و دیم دیگ نوشیروان گستون و طلب کنگ شاہ امیر حمزہ و دئیگ مہرنگار آئی بہ امیر حمزہ و دیم دئیگ امیر بہ جنگ لندہور۔ امیر و جنگ کنگ گوں آئی بہ دست آرگ لندہور۔ رایان اخبار اے پیما روایت کنن کہ بعد چہ روگا امیر حمزہ روچے نوشیروان عادل بہ تخت سلطنت نشتہ بیتگا کہ چہ دربارگاہ آواز داد و بیدادے چست بیت۔ شوریں مزنیں شاہ ء بختک گوہ برو جست پرس کن، کئیں پریاد کنگیں، کئیں کہ اگر مظلومے ہستیں آئی ء نزد من بیار۔ بختک چہ بارگاہ رب ڈنا دیتی کاسدے اوشتاتہ، نامہ ء من دستی ہستیں چٹی ء۔ جست کت و کئے و چہ کجام آیگے؟ چہ مطلبے ترا ہا؟ کاسدہ گوہ من چہ سرندیب مایگوں و پیداگوں۔ شہباز شاہ منا چہ حکومت 12,000 جزیرہ پیش شاہ دیم داتہ و نامہ داتی کہ بہ شاہ برسینی، جواب بگر و پدا بیا۔ و آئی پیش شاہی برت۔ چون کاسدا شاہ دیت، سر بہ زمین ایر کو و نامہ شہباز شاہ پیش تختا نوشیروان ایر کت۔ نوشیروان عادل گوشی واجہ ایر کت۔ شاہ گوں دیم خواجہ بزرمہر کت، گوش بوان۔ خواجہ نامہ بہ دستا گپت و شروع بہ وانگ کت، بے مضمون نامہ نوشتگ۔ نویسگ بیتہ بہ نام لات و منات، بہ نام لات و لگت و مشتمال، لات و منات، مشت و لگت، آپتاب و مہتاب، آتش کدہ نمرود و آب معبود و صندوق زنگبار۔ اے نامہ چہ پریدون، آئین پریدون، اما بعد، اے نامہ چہ بندگان شہباز شاہ ضابط 12,000 جزیرہ سرندیب در پایتخت پادشاہ ہفت کشور نوشیروان بن کباد، بزانے و آگاہ بئے کہ قبل چہ منی براتا، منی مستریں برات پادشاہ جزیرہ بیتہ و آئیا سعدان شاہ گوشتہ۔ پادشاہے بیتہ، عادل و عاقلیں و دل و آ پادشاہ ہوس شکاری باز بیتہ۔ 10 روچ یا بیشتر در شکارا بسری برتہ۔ روچے من شکارا رپتہ، دنبال یہ شکاری شکار کنگا چہ لشکرا وتیگا جدا بیتہ۔ سئے شپ و سئے روچ در صحرایا گار بیتہ، دوری جتہ، ہچ آبادی ندیتگی۔ بعد چہ سئے روچا بہ یک آبادی رستہ، باز تنیگ بیتہ۔ دیتگی کہ یک جنکے دوتگے دراز قدیں سئے سبوس آپ پری کتہ گون انتی پہ لوگا برگ انت۔ چو آ دختری دیتہ، گوشتگی، اے دختر، من سئے روچ ہستیں تنیگوں و راہ ہم نزانوں، راہوں گار کتہ۔ اے آپاں بہ من بدے کہ من بروں۔ فی الحال آ دوتگا ہر سئیں سبوسانی آپ ریتکگاں۔ تمام آپ پہ زمین ء رتکاں۔ سعدان شاہ حیران منتگ و گشتگ، اے بدبخت، من سئے روچ ہستیں کہ تنیگوں، خستہ اوں، تو پرچی آپاں بہ زمین ء رتکاں؟ دختر ء گوشت، اگر عرض غرض تئی آپ ورگ ہستیں، ہمراہ من بیا، بیا سر چاہ تا ترا آپ دیوں۔ سعدان شاہ ہمراہ آئی بہ سر چاہ رپتہ۔ آ دختر مشغول آپ کشگ بیتہ۔ سعدان شاہ در غضب بیتہ۔ دل توکا گوشتی، اگہ پس چہ آپ ورگا سزایا آپ ریچگئے جنکگا بدوں۔ بعد چہ آئی دخترا یک سبوسے پر کتہ بہ سعدان شاہ داتہ۔ سعدان شروع بہ آپ ورگ بیتہ، چو کمکے آپ دوتگا وارتہ، دست دخترا بند دست سعدان شاہ گپتہ، گوشت کہ اے مرد، تو کئے؟ چہ کجا مایگئے؟ سعدان شاہ گوشت، اے بدبخت، اول بل تا ما آپ بروں، آ وقتا وتی حکایتا منا جست بکن۔ جنکا گوشتہ، جنکا دست سعدان داشتہ، ویلی کتہ۔ پدا کمکے آپ سعدان شاہ، پدا کمے آپ مشغول ورگ بیتہ۔ چو دو دمی دگہ کہ آپا وارتگی، پدا دوختگا دست آئیا گپتہ۔ وتی ناما وتیگا بگوش کہ گوں تو حکایتے منا ہا۔ پدا سعدان شاہ گوشتہ، اے بند، اے دوتک، بل من سیر آپ بیوں۔ آگاہ حکایتا منا جست بکن۔ دوتکا دست پدا شاہ ویل کتہ۔ تا آ کہ سعدان شاہ سیراب بیتہ۔ بعد چہ آئیا مود میداں سرئے دوتکئے گپتگ انتی، زہمی کشتہ چہ پوشا لوٹتگ آئیا بکشی۔ دوتکا گوشتہ، اے مرد، منا پرچیا کشئے؟ من ہچ گناہی نکتہ۔ سعدان شاہ گوشتہ، چہ اے گیشتر گناہ چے بیتیں کہ من سئے روچ ہستیں تنیگوں۔ راہ ہم نزانوں، راہ ہم گار کتہ و تنیگ بیتگوں۔ چہ تو آپ ہم طلب کتہ، تو آپ پہ زمین ء رتکگاں۔ چون سر چاہ اتکگوں، آپ پر کتہ بہ من داتہ، پدا من دست ء گپتہ، من ء تمسخر کتہ۔ بے اے سبب ہنو ترا کشوں۔ دکتر چون یک حکایتے چند کلمات وقتی دکتر ء چند کلمات کہ اشکتگ انت، کندتگی، گوشت کہ اے مرد نادان، ناما وتیگا بگش تا ترا جواب با ثواب بدوں، با معنی بدوں۔ سعدان شاہ گوشت، نام منی سعدان شاہ ہستیں، من پادشاہ 12,000 جزیرہ سرندیپ ہستوں۔ دکتر ء گوشت، اے اگرچہ تو پادشاہی ئے، ولی چندان عقل ترا نیستیں۔ اگر تو ترا عقل کامل بیتیں، معنی اے حکایت تو پہمتگ اے نادان۔ چون تو تنیگ تے، سئے روچ بیتگ کہ تو راہ اتکہ بیتگ ئے، آپ نزد من موجود بیتہ۔ اگہ ترا ہما دمان ما آپ بداتیں، تو مرتگ تے، اگہ آپ تو بوارتیں، ہما دمان ہلاک بیتگ تے۔ پرچیا؟ چونکہ تنیگ تے، چہ راہ رستگ بیتگ تے۔ ہما وقتا آپ تو بوارتیں تو مرتگ تے۔ چہ اے جہت آپ من رتکگاں، تا زمانی تو بوشتے قرار بگرے و دست تو کہ من گپتوں چہ اے جہت بیتہ کہ تو یک مرتبہ آپ مورے، ہلاک مبے۔ چون سعدان شاہ اے کلمات اشکتاں شرمندہ بیت، میت سر آ جنک رہائی کتاں۔ پد جست کو، اے دختر، تو کئے؟ چہ کجا مایگے؟ دوتک ء گوشتہ، من دختر گاویان حاکموں۔ پت منی حاکم اے دہ، اے بازار، اے روستا ہستیں۔ شاہ ء گوشتہ، منا وتی پت ء کرا ببر۔ دوتگی گوشتہ، تا ترا چہ آئیا بلوٹوں و نکاح وت در بیاروں، ملکہ وت بکنوں۔ دکتر سعدان شاہی پیش وتی پتے برتہ۔ کاویان در زیر درخت نشتہ بیتہ، دیتے کہ دوتک سواری بہ ہمراہ مارگیں۔ جست کتہ، اے دوتک، اے کار کئیں اے سوار و ہمراہی مارگ ء تو؟ دوتر ء گوشتہ، پادشاہ 12,000 جزیرہ ایں، حاکم آ ولایت۔ کاویان ء چون نام پادشاہ اشکتہ، پاد اتکہ، پیش اتکہ، تعظیم کتہ۔ سعدان شاہ ء گوشتہ، اے کاویان، دکتر وت بہ من ندئے۔ کاویان ء گوشتہ، بہ کنیزی بہ شما داتگوں۔ سعدان شاہ ء آ دکتر در پشت وت سوار کرتہ، وتی لوگی آرتہ، ملکہ حرمی کتہ۔ بعد چہ مدتی کہ دکتر حاملہ بیتہ، سعدان شاہ پوت کتہ۔ پادشاہ 1000 جزیرہ بہ من رستہ، 12,000 جزیرہ بہ من رستہ۔ بعد چہ اہتمام حمل آ دخترا پسرے بہ دنیا آرتہ کہ 2 گز قد آئی بیتہ۔ ما آئیا لندہور نام کتہ و روچے کہ لندہور متولد بیتہ، در خانہ بندہ ہم یک پسرے متولد بیتہ۔ ما آئی نام ایرتہ راجپور۔ راجپوت، راجپور ہو نام کتہ۔ ہر دوئینوں پرورش داتگاں تا ہر دوئیں 5 سالہ بیتگاں۔ یک روچے دائی لندہور بہ لندہور سیلی جتہ کہ پاد دائی ء گپتگی، بہ دور سر وتی ترینتہ، بہ زمین ء جتگی۔ دائی مرتہ۔ دائیاں دگہ تتکگاں۔ خبر ء بہ من داتہ۔ پرمان داتہ تا لندہور ء بگراں، دیما پیلہ دور بداں۔ گوں وت گوشتہ چونکہ اے بچہ بہ سن 5 سالگی آدمے مزنیں کشتگی، چونکہ مزن بی حتما ہمے پیما کن۔ پس بہ پرمان من آئی ء زرتہ بہ میدان آورتہ و پیلے مستیں آورتگ برابر لندہور ایر کتہ۔ پیل ء ہرتوم در من گردن آئی دور داتہ، زوری کتہ و آئی ء چست بکن۔ ہرچی پیل ء زور کتہ، لندہور نہ جنبتہ، سرینتی نہ کتہ۔ پس لندہور ء زور کتہ، پیل بہ طرف وت کشتہ۔ ہمے پیما چہ زور ء آئیگ ء خرطوم پیل ء ہمے لوس سستہ۔ او پیل مست بہ زمین ء کپتہ۔ لندہور تتکہ در خانہ، یعنی تتکہ شتہ ماں لوگا پیلہ رپتہ۔ یک ستونے پیل بندے چہ زمینا کہ جتا بیتہ، درمیان پیلانی کپتہ۔ ہر کدامے جتگ انتی من زمینا گلتینتگ انت، 40 پیلی کشتہ۔ چونکہ سست بیتہ، ستون پیش روی ایر کتہ، خستہ کہ بیتہ۔ دم برتہ، ہمے ستونی آرتہ و دیما ایر کتہ و نشتہ۔ پیل بانانا پریاد کنان نزد من اتکن، گوشتگہ اے شاہ، لندہور تمام پیلاں ما کشگیں۔ گوشتگوں کسی ہستیں کہ لندہورا بگری نزد من بیاری؟ وزیر کہ قبل چہ من خدمت سعدان شاہی کتہ بیتہ، اے زمان پیش من منصب وزارت بیتہ و گوشتگی آرگ لندہور منی کاریں، اگر حکم ببی، برو آئیا بیارو۔ من گوشتہ برو بیا، برو۔ وزیر پاد آتکہ و یک خوانے چہ شیرینی ء پر کتہ پیش لندہوری برتہ۔ شیرینی پیش لندہوری، چون لندہور شیرینی دیتگاں، لگتہ بہ ورگا۔ وزیر دست آئی گپتہ، گوشتگی اے شاہزادہ، من وزیر تئی پتئے گوں، تئی پتئے نمک پروروں، نمک شما ورتہ، اگہ اجازہ دئے چیزے عرض کنوں۔ گوشتگی بگوش۔ وزیر عرض کتگ کہ تو شاہزادہ یے، ترا گوں پہلوانی ء چہ کار ہستیں؟ تمام پیلان کشت ئے۔ بیا ہمراہ من، ترا بہ تخت پتا تیگا نندینوں۔ لندہور ہمراہ وزیر روان بیتہ۔ من بر تخت نشتہ بیتوں کہ لندہور اتکہ، گوشتگی اے وزیر، تو مردے دگل بازی ئے۔ منا با مکر و ٹگی ٹوریا تو آورتہ، مکر و پریب تو من آورتہ۔ وزیر ء گوشتہ اے شاہزادہ، من نوکر خالص تئیگوں۔ گوں تو چطور مکروں کتہ؟ لندہور ء گوشتہ اے کئیں کہ بہ تختا پتا منیگا نشتہ؟ پت تخت سر۔ وزیر ء گوشتہ اے شاہزادہ، اے تئی ناکوگیں شہبال نامنی۔ لندہور ء گوشتہ پادشاہی چہ پتا بہ چکا رسی یا براتا؟ وزیر ء گوشتہ بہ چکا۔ لندہور ء گوشتہ پس اے چہ کسی ہستیں کہ باوجود بئیگا منیگا بہ تختا پتے منی بنندی؟ وزیر ء گوشتہ تو طفلے بیتگے، کار پادشاہی چہ ورگ و وپسگ و نہ ایں۔ اے تئی ام ایں، داں تو مزن ببئے پادشاہی بکن۔ اے زمان چونکہ تو مزن بیتے بہ تخت بنند۔ لندہور ء گوشتہ پس اے متکلب ء بگوش کہ تختا پتے منیگا بہ من بدئے تا من بنندوں۔ وزیر ء اشارہ بہ من کتہ مصلحت اے ہستیں کہ چہ تختا پرود بیائے۔ من چہ تختا چیرا اتکوں، لندہور بہ تختا نشتہ۔ و بعد چہ زمانے وزیری گوشتہ تا آ ما بیارے تا بوروں۔ وزیر ءَ تام دارو بیہوشی رتکہ آورتہ۔ پس لندہور ءَ بہ فرصت دریافتہ۔ ہمے گوشتی، من چے زانوں کہ در اے خوراکاں چے شما رتکہ؟ شہبال و جیپور و تو ہر سئیں بیائے، غذا باہم بریں۔ پس بہ ضرورت ہر سئیں ہمراہ ما غذا وارتہ۔ بعد چہ ورگا طعام ءَ وزیر بلند بیتہ تا خدمت کن، کفتہ بہ زمین ءَ گلتہ۔ بعد من بے حال بیتگوں۔ بعد جیپور تتکہ بالای من کپتہ۔ بعد چہ زمانی حکیماں ہر سئیں مارا ہوشیار کتہ، لندہور کپتہ بیتہ۔ ما حکم کتہ تا لندہور ءَ چہ سر تا پاد گوں زنجیر ءَ ببندے و آئی ءَ حوالہ دو نفر چہ شاہزادگان کتہ کہ یکی ءَ راونگ، نہ، ببخشی، یکی ءَ اورنگ و دگری ءَ کورنگ نام بیتہ۔ اشان لندہور ءَ بہ لکھنؤ ءَ برتہ، در زندان ءَ دور داتہ۔ ہر روچ خوراک بہ آئی ءَ داتہ تا مدت 25 سال در زندان توکا منتہ، تا کہ گلو آئی محکم بیتہ و ہما گلو بند ہستیں آہنی کہ گٹا مردم بنداں، آ اوشی محکم بیتہ، گٹی گپتہ بیتہ۔ تا بہ کیاں و زنجیر ما ہڈ توکا آئی ہڈا پترتہ بیتگاں۔ نزدیک بیتہ کہ ہلاک ببیتیں، بمیری۔ ہر قدر عجز و پریاتی کتہ، یکے بہ قدر بند آئی پچ کنگ واسطہ چہ ترسا وتیگا نزدیک آئی نرپتہ۔ لیکن اورنگ و کورنگا یک گہارے بیتہ کہ آئیا مرد نداتہ بیتہ۔ خواہر ہمشانیگا شپا ما وابا دیتہ۔ گویا دراں آسمان پچ بیتگاں، تختے چیرا اتکا، چہ آسمان ہمے درا چے در اتکا، چیرا اتکا و با آ تختا پرشتہ نشتہ بیتہ۔ پرشتہ نشتہ بیتہ۔ گوشت، دختر ءَ جست کتہ، اے پرشتہ، تو کئے؟ گوشتی کہ من دانیال پیغمبر اوں، اتکگوں تا ترا ہم خواب لندہور بن سعدان شاہ بکنوں و ترا باری تعالی، اللہ تعالی چہ آئی ءَ یک مردیں چکے دلاوریں روزی کنتیں۔ چون چہ وابا پاد اتکگوں، بہ زندان ءَ رپتگوں۔ لندہور چہ بند ءَ خلاص کتہ و اے واقعہ پیش آئی عرض داشتہ۔ دختر چہ وابا پاد اتکگ و جامہ واب معطر یافتہ، ہما زمان پاد اتکگ، چند خوانچہ حلوا گپتگی در زندانی برتہ، نگہبانانی داتہ کہ در زندان ءَ پچ کناں تا بندیاں حلوا دیوں کہ در حق براتان و وابی پریشان من دیتہ۔ گوشتگ در اے زندان تنہا لندہور ہستیں، ہچ بندی دگہ نیستیں۔ جنکا گوشتہ بہتر چہ لندہور کدام بندی بہ بیتیں؟ درا پچ کن تا آئیا حلوا دیوں۔ نگہباناں در زندان پچ کتہ۔ دوتگا واجہ کلیپ کمنی کنا مزن بئیگا، روگا انگا 18 دقت انشاءاللہ۔ آؤ۔ در زندان واجہ پچ کتہ، جنک داخل زندان بیتہ۔ لندہوری دیتہ، بے قرار دیتہ، در حال سوہان، در ہما حالا سوہانی کشتہ، دستان لندہوری پچ کتگاں و بندانی ایدگہ لندہور بہ دست وت پچ کتگاں۔ پس دختر ءَ تمام کیفیت وابے بہ لندہور ءَ گوشتہ۔ حلوائی ہم بہ آئی ءَ وارینتہ و عہدی کتہ کہ براتاں منی مرنجینے و بازگشت لندہور تمام درستیں آسناں کہ یک جاگہ بستہ در زیر سری بیتہ وپتہ و چہ وابا، نپیر وابا چہ پاد اتکیں، واب تکسن گرتگ، چونکہ آواز واب لندہور نگہبانا اشکتہ بیتہ، چے بیتہ کہ ہر شپ لندہور نالہ و پریاد کتہ، انشوی بہ فراغت وپتہ، خبرے بگریں کہ استراحت آئی بہ چہ سبب ہستیں۔ یکے چہ نگہباناں داخل زندان بیت، دیتی کہ دست و پاد لندورے پچ کتگاں و در واب رپتن۔ نگہباناں بہ تعجیل تتکگاں، شاہزادگاں خبر کتگ۔ بہ مجرد اشکنگا اے خبر ہر دوئیں براتاں تتکگاں بہ سر لندور اتکگاں۔ گوں وت گوشت تا وقت کہ اے بلا پاد نیاتکا ما ہر دو آئیا تونیں ببندیں۔ ہمے گپتگوا بیتگاں، لندہور آگاہ بیتگ۔ ہر دوئیں براتی در بغلا گپتاں، گوشتی اے برادراں، اگہ بہ شمئے گوہارا مہ بیتیں، ہر دوئیں ہنی ما ہلاک کتگتاں۔ اشاں گوشتہ گوہار مئے تو چہ کجا پجی کارے؟ لندہور ء تمام کیفیت گوشتہ۔ شاہزادگاں شاد بیتگاں۔ لندہور چہ حبسا ڈنا کشتگ زندان ء چی۔ جامہ پادشاہانہ با آئیا پوشینتگ و رند لندہور بہ اشاں گوشتہ یک گرز 750 منی چہ ہپت جوش منی واسطہ اڈ کنے۔ اورنگ و کورنگ آہنگران ولایت جم کتاں۔ در مدت 7 روچ گرزے 750 منی اڈی کتہ۔ لندہور ء گوشتہ بیاریت۔ اشاں گوشتہ آئیا کئے تونتیں کہ چست بکن؟ پس لندہور وت چہ جاگہ پاد آتکہ در جاہے کہ گرز بیتہ رپتہ۔ گرزی وجہ گپتہ، سئے رندا بہ ہوائے دور داتہ پدا گپتگی۔ پس آئی رند یک پیلے مزنیں منگلوسی، منگلوسی ء پیلے کہ چہ درستیں پیلاں مستر و طاقتورتریں، انچیں پیلے منگلوسی لوٹتگی وجہ و با آئی ء سوار بیتگ و گوشتگی راہ کوہ سرندیپ کجا نیمگا ہستیں؟ اورنگ ء گوشتہ اے شاہ چند روچ صبر کن تا لشکر اڈ کنیں، کار عروسی بہ انجام رسینیں۔ پس بہ ضرورت لندہور چند روچ صبر کتہ، کار سیر تمام بیتہ، شہر لکھنو تمام سمبہینتہ، واجہ آرائش کتہ۔ پس بہ طالع سعد کار عروسی بہ انجام رسینتہ، لندہور ہم در خلوت رپتہ، 7 شپ و 7 روچ در عیش بیتہ۔ پس سپاہ ہم واجہ آمادہ کتہ، چہ لکھنو کوچ کتہ، حرکت کتہ، منازل و مراحل ہنچو طے کنان کتہ، شبجا روجا تا چند روچ در سرحد آ منطقہ و رستگاں و در جہازاں نشتگاں، چہ آ جزیرہ انت، بہ شتاب ہمے جزیرہ واجہ جہاز تاچینتگاں، گوشی تا بہ سرندیپ رستگاں۔ خبر بہ من رستہ کہ لندہور پیدا بیتہ۔ لرزہ در 12,000 جزیرہ سرندیپ کپتہ۔ چک منی جیپور پاد اتکہ، سری بہ زمین ء ایر کتہ، گوشتگی اے پدر، من لندہور یک سن و سال ہستیں، ہمراہ من لشکر دیم دے تا با آئیا من نبرد کنوں۔ من 2000 سوار ہمراہ جیپور رواناں کتہ۔ چہ شہر ء ڈنا رپتگاں، پوجان آرائش کتگنت، سمبہینتگاں، منتظر آیگ لندہور بیتگاں واجہ۔ واجہ شما اشی گوش دار کہ ماشاءاللہ۔ اے کتاب داں واجہ، آ کتاب زمین آسمان فرق۔ یعنی چو ردیپاں چو درو لکتگ روگیں گونڈینے بلے داستانی مزنینا۔ سلامت باتی، اللہ مہرے۔ اللہ مہرے۔